میں نیت کرتا ہوں میں نیت کرتا ہوں 2 رکعت نماز فرض 2 رکعت نماز فرض وقت نماز فجر وقت نماز فجر منہ طرف خانہ کعبے دو منہ طرف خانہ کعبے کو بندگی اللہ تعالیٰ کی بندگی اللہ تعالیٰ کی اللہ اکبر اللہ اکبر اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم سبحانک اللہم سبحانک اللہم وبحمدک وبحمدک وتبارک اسمک تبارک اسمک وتعالی جدک اللہ تعالی جدک ولا الہ غیرک ولا الہ غیرک اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم الرحمن الرحیم مالک یوم الدین مالک یوم الدین ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین وإياك نستعين اہدنا الصراط المستقیم اهدنا الصراط المستقيم صراط الذین صراط الذين انعمت علیہم أنعمت عليهم غیر المغضوب غير المغضوب علیہم عليهم ولا الضالین ولا الضالين آمین آمين انا اعطینا إنا أعطيناك کل کوثر الكوثر فصل لربک فصل لربك وانحر وانحر ان شانئک إن شانئك هو الابتر والأبتر اللہ اکبر الله أكبر سبحان ربی العظیم سبحان ربي العظيم سبحان ربی العظیم سبحان ربي العظيم سبحان ربی العظیم سبحان ربي العظيم سمع اللہ لمن حمدہ سمع الله لمن حمده ربنا لک الحمد ربنا لك الحمد اللہ اکبر الله أكبر سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى اللہ اکبر الله أكبر اللہ اکبر الله أكبر سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان سبحان ربي الأعلى ربی الاعلی سبحان ربي الأعلى اللہ اکبر الله أكبر بسم اللہ الرحمن الرحیم بسم الله الرحمن الرحيم الحمدللہ رب العالمین الحمد لله رب العالمين الرحمن الرحیم الرحمن الرحيم مالک یوم الدین مالك يوم الدین ایاک نعبد إياك نعبد و ایاک نستعین وإياك نستعين اہدنا الصراط المستقیم اهدنا الصراط المستقيم صراط الذین صراط الذين انعمت علیہم أنعمت عليهم غیر المغضوب غير المغضوب علیہم عليهم ولا الضالین ولا الضالين آمین آمين قل هو اللہ قل هو الله احد أحد اللہ الصمد الله الصمد لم یلد لم يلد ولم یولد ولم يولد ولم یکن لہ ولم يكن له کفوا احد كفوا أحد اللہ اکبر الله أكبر سبحان ربی العظیم سبحان ربي العظيم سبحان ربی العظیم سبحان ربي العظيم سبحان ربی العظیم سبحان ربي العظيم سمع اللہ لمن حمدہ سمع الله حمده ربنا لک الحمد ربنا لك الحمد اللہ اکبر الله أكبر سبحان ربی الاعلی سبحان سبحان ربی ربي الأعلى الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى اللہ اکبر الله أكبر سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى سبحان ربی الاعلی سبحان ربي الأعلى
اللہ اکبر الله أكبر التحیات للہ التحيات لله والصلوات والصلوات والطیبات والطيبات السلام علیک السلام عليك ایہا النبی أيها النبي ورحمۃ اللہ ورحمة الله وبرکاتہ وبركاته السلام علینا السلام علينا وعلی عباد اللہ وعلى عباد الله الصالحین الصالحين اشہد ان لا أشهد أن لا الہ الا اللہ إله إلا الله الہ الا اللہ لا إله إلا الله واشہد ان وأشهد أن محمدا محمدا عبدہ عبده ورسولہ ورسوله اللہم صلی علی اللهم صل على محمد محمد وعلی وعلى آل محمد آل محمد کما صلیت كما صليت علی ابراہیم على إبراهيم وعلی آل ابراہیم وعلى آل إبراهيم انک حمید مجید إنك حميد مجيد اللہم بارک اللهم بارك علی محمد على محمد وعلی آل محمد وعلى آل محمد کما بارکت كما باركت علی ابراہیم وعلى إبراهيم وعلی آل ابراہیم وعلى آل إبراهيم انک حمید مجید إنك حميد مجيد رب اجعلنی رب اجعلني مقیم الصلاۃ مقيم الصلاة ومن ذریتی ومن ذريتي ربنا وتقبل دعا ربنا تقبل دعاء ربنا اغفر لی ربنا اغفر لي ولوالدی ولوالدي وللمؤمنین وللمؤمنين یوم یقوم الحساب يوم يقوم الحساب السلام علیکم ورحمۃ اللہ السلام عليكم ورحمة الله السلام علیکم ورحمۃ اللہ ربنا ربنا آتنا آتنا فی الدنیا في الدنيا حسنۃ حسنة وفی الآخرۃ وفي الآخرة حسنۃ حسنة وقنا وقنا عذاب النار عذاب النار ربنا ربنا ظلمنا ظلمنا انفسنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا وترحمنا لنكونن لنكونن من الخاسرین من الخاسرين اللہم انی اعوذ بک اللهم إني أعوذ بك من عذاب القبر من عذاب القبر ومن عذاب الحشر ومن عذاب الحشر یا اللہ يا الله ہمیں نماز پڑھنے کی توفیق دے ہمیں نماز پڑھنے کی توفیق دے ہمیں اچھے کام کرنے کی توفیق دے ہمیں اچھا کام کرنے کی توفیق دے بیماروں کو شفا دے بیماروں کو شفا دے ہمارے والدین کو بخش دے ہمارے والدین کو بخش دے ہمارے گناہ معاف فرما ہمارے گناہ معاف فرما لا الہ الا اللہ محمد رسول اللہ